اسلام آباد ہائی کورٹ ءَ کینیا ءَ کشگ بوتگیں احوالکار ارشد شریف ءِ کوش ءِ رپورٹ طلب۔ ارشد شریف ءِ کوش ءِ معاملہ ءِ سرا پٹ ءُ پول ءِ واستہ جم داتگیں درخواست ءِ سرا چیف جسٹس اطہر من اللہ ءَ کیس گوش داشتگ۔ چیف جسٹس ءَ جست کتگ کہ ارشد شریف ءِ میت کجا انت؟ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ ارشد شریف ءِ کوش ءِ سبب ءِ زانگ ءِ جہد کنگ ءَ انت۔ ارشد شریف ءِ مرگ ءِ سرا ما باز دلپدرد ءُ بژنیگ ایں۔ آئی ءِ مرگ ءِ سرا گوں آئی ءِ مات ءُ کینیا ءِ سفیر ءَ گپ ءُ تران بوتگ۔ آڈیو لیکس ءِ پٹ ءُ پول ءِ واستہ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ نیمگا سپریم کورٹ ءَ جم داتگیں درخواست ءِ سرا ایراد گپتگ۔ سپریم کورٹ رجسٹرار کارگس ءَ عمران خان ءِ درخواست ایراد جتگ ءُ واتر کتگ۔ رجسٹرار کارگس ءِ نیمگا گوشگ بوتگ کہ درخواست گزار ءَ عمران خان سیالدار ءِ فارم ءَ رجوع نہ کتگ۔ دفعہ 144 ءِ ہلاف ورزی کیس ءُ ناشرکاری مقدمہ ءَ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءِ ادارکی ضمانت منظور۔ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ پی ٹی I ءِ ادارکی ضمانت ءِ درخواست ءِ سرا جج جواد حسن عباس ءَ کیس گوش داشتگ۔ آمید گس ءَ 1 لکھ کلدار ءِ مچلکہ ءِ عوض ءَ عمران خان ءِ ادارکی ضمانت داں 31 اکتوبر ءَ منظور کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ نااہلی ءِ فیصلہ ءِ مروچی معطل دارگ ءِ درخواست رد کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءِ نااہلی ءِ ہلاف ءَ درخواست ءِ سرا کیس گوشدارگ بوتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ عمران خان ءِ وکیل علی ظفر ءَ دلائل داتگ۔ جعفر آباد ءَ ڈیرہ اللہ یار ءِ نزیک ءَ حبیب اللہ موڑ ءَ تیز رفتاری ءِ سبب ءَ موٹر سائیکل ءُ ٹرالر ءِ نیام ءَ ڈک ورگ ءِ سبب ءَ دو مردم بیران، دو ٹپی۔ پولیس ءَ لاش ءُ ٹپی ڈی ایچ کیو ڈیرہ اللہ یار ءَ سر کتگ۔ گوادر ءِ دمگ جیونی ءَ دران ءِ تیاب ءَ بانسیل ءِ کپگ ءِ سبب ءَ پنچ ورنا چیر ترتگ۔ یکے ءِ لاش کشگ بوتگ۔ اے ورنا تیاب ءَ پکنک ءَ بوتگاں، اناگت ءَ بانڈم ءَ چہ بانسیل سستگ ءُ چیر ترتگاں۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ پہ زور آوار جنگ ءُ برگ مئے چاگرد ءِ واستہ باز ہترناکیں۔ گار ءُ بیگواہی ءِ معاملہ سیکیورٹی ءَ گوں بندوکیں۔ اے جیڑہ پارلیمنٹ ءَ ہم شتگ۔ اے درگت ءَ دو روچ ءَ پیسر قومی اسمبلی ءَ آوار جنگ ءِ بل ہم منظور بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ سینئر راہشون رضا ربانی ءَ گوشتگ کہ پاکستان اے وہد ءَ کنٹرولڈ جمہوریت ایں۔ اے ملک ءَ قومی ڈائیلاگ ءِ ضرورت ایں۔ سیاسی گلانی نیام ءَ یک نوکیں میثاق جمہوریت ءِ ہژدری ایں۔ سیاسی گل ہوار بہ بنت ءُ میثاق جمہوریت ءِ سرا سائن بہ کناں۔ پاکستانی احوالکار ارشد شریف کینیا ءِ بنشہر نیروبی ءَ پولیس ءِ نیمگا تیرگواری کنگ ءُ کشگ بوتگ۔ کینیا ءِ رسانکدر ءِ ردا ارشد شریف یک چیک پوائنٹے ءِ سرا پجار ءِ ردی ءِ سبب ءَ پولیس ءِ تیرگواری ءِ نشانگ جوڑ بوتگ۔ ویل ءِ پٹ ءُ پول برجاہ انت۔ پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ عمران خان پارٹی ءِ چلائینگ ءِ ذمہ داری دگراں داتگ۔ عمران خان ءِ بیان ءَ انچو لگیت کہ آ باز بے بس انت۔ پیسرا عمران خان ءَ گوشتگ کہ آ بے اختیاریں مزن وزیرے بوتگ، نوں گوشگ ءَ انت کہ 2018 ءَ پارٹی ءِ ٹکٹ ہم دگراں داتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ گوستگیں 75 سال ءَ مردم بدل بوتگاں، نظام بدل نہ بوتگ۔ حق ءُ راستی ءِ فیصلہ نہ بوگ ءِ سبب ءَ مہلوک زوراکی ءِ جنتر ءَ دروشگ بوگ ءَ انت۔ پی ٹی I ءُ پی ڈی ایم ءِ پالیسیاں ہچ فرق نیست۔ واشک شہر ءَ آپ ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشانی ءِ آماچ۔ شہر ءَ سئے واٹر سپلائی موجود بوگ ءَ ابید مہلوک پہ ترمپے آپے ءَ تلوسگ ءَ انت۔ محکمہ پی ایچ ای واشک شہر ءَ آپ ءِ تنگی کم کنگ ءَ بے سوب بوتگ۔ واشک ءِ کجگی دمگاں ہم آپ ءِ تنگی۔ ماشکیل ءَ یوٹیلیٹی اسٹور نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ءَ گران نہادی ءَ چہ آسراتی رسگ ءَ نہ انت۔ گران نہادی ءَ مہلوک سرین پروش کتگ۔ ہمک وردنی چیزانی نہاد آزمان ءَ سر انت۔ یوٹیلیٹی اسٹور نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ءِ جنجال گیش بوتگ۔ ماشکیل ءَ گران نہادی ءِ گرودار کنگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ انت۔ لاڑکانہ ءَ ہور ءُ ہاراں 2 ماہ گوزگ ءَ پد انگت ءَ کاف اوشتاتگ۔ ہزاراں ایکڑ کشت ءُ کشاری زمین انگت ءَ کاپ ءَ انت۔ چرشی سبب ءَ دہکان کارانی اے سال ءِ کشت ءُ کشار ہم نہ بوگ ءِ برابر انت۔ دہکان کار پریشان ءُ تکانسر انت۔ سول اسپتال شہداد کوٹ درستیں بنکی آسراتی ءَ زبہر۔ اے اسپتال سندھ ءُ بلوچستان ءِ سیمسر ءَ انت، بلے گواجن ءُ آسراتی ءِ کمی ءِ سبب ءَ علاج ءِ آسراتی نیست۔ اگاں ویلے پیش بئیت یا کسے نادراہی بہ بیت، آسراتی نہ بوگ ءِ سبب ءَ آ لاڑکانہ یا ایدگہ جاہیں علاج ءِ واستہ برگ بیت۔ حیدرآباد ءَ گلاب ءِ کشار ءِ اثرمند بوگ ءِ سبب ءَ گلاب ءِ پل ءُ ہارانی نہاد ہم گیش بوتگ۔ ہستیں ہور ءُ ہاراں ایدگہ پڑانی کشت ءُ کشار ءِ پڑ ہم تباہ کتگ۔ گلاب ءِ کشار ءِ اثرمند بوگ ءِ سبب ءَ گلاب ءِ پلانی ہار ہمینچو گیش بوتگ کہ مہلوک ءِ دست رس ءَ ڈن انت۔ شہداد کوٹ ءَ کمبر لاڑکانہ روڈ ءِ سرا مسافر بس ءُ ٹریکٹر ءِ نیام ءَ ڈک ورگ ءِ سبب ءَ دوہیں آپ ءَ کپتگ انت۔ ویل ءِ آسرا چک ءُ زالبول ءَ ہوار ہشت مردم ٹپی بوتگ۔ ٹپی سول اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ شی جن پنگ سیمی برا چین ءِ صدر گچین۔ صدر شی جن پنگ دیم ءِ 5 سال ءِ واستہ چین ءِ حاکم بیت۔ گریٹ ہال ءَ چینی صدر شی جن پنگ ءَ وتی ٹیم ءِ ہمراہی ءَ بہر زرتگ۔ زانگ بہ بیت کہ چین ءَ دو رند ءَ گیش صدر جوڑ بوگ ءِ سرا بندش بوتگ، بلے گوستگیں روچ ءَ نوکیں ترمیم ءَ پد سیمی برا آئی ءِ صدر جوڑ بوگ ءِ راہ ہموار بوتگ۔ جیکب آباد ءَ جاہلی ءُ بے عقلی وتی گڈی سیمسر ءَ سر انت۔ ناکو ءَ وتی 5 سالی گوارزتک ءِ سرا سیاہکاری ءِ بہتام جتگ۔ پولیس ءَ 5 سالی چک ءِ چار ناکو ءُ پیرک ءِ ہلاف ءَ مقدمہ درج کتگ۔ چک آمید گس ءَ پیش کنگ ءَ پد پت ءِ حوالہ کنگ بوتگ۔ آمید گس ءَ ایس ایس پی کڈن کتگ کہ چک ءَ ہوار آئی ءِ کہول ءَ سیکیورٹی دیگ بہ بیت۔